اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نه گجن جي ايندڙ نئين ايپيسوڊز ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي تفصيلي ڳالهه ٻولهه شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين پهچي سگهي دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف جي ها دوستو جيئن ته توهان ڏسندؤ. جيئن ته توهان ڏسندؤ ته رابيل ملهار کي چوندي تون مون کي وساري ڇڏ پر ملهار چوندو ائين ڪڏهن به نه ٿو ٿي سگهي تون منهنجي ساهه ۾ سمايل آهين منهنجي هر زندگي جي هر پهر ۾ ساهه ۾ منهنجي هر گهڙي ۾ هر ياد ۾ تون ئي آهين ته مل من رابيل هن کي چوندي ته نه تون ائين ڪڏهن به ٿي نه سگهندو ڇو جو تنهنجي پيء منهنجي ڏاڍي بدنامي ڪئي آهي انهي تي بابا تمام گهڻي غصي ۾ آهي تنهنجو پيء شهر شهر ۾ جيڪو آهي سو اهو حڪم ڏنو آهي ته رابيل ڪني مڇي آهي. ته ملهار هن کي چوندو، نه، مان سڄي دنيا کي ته وساري سگهان ٿو، پر توکي ڪڏهن به نه، ائين ڪڏهن به نه ٿو ٿي سگهي. هوڏانهن ٻئي طرف توهان ڏسندؤ ته. سارنگ ۽ غم دل وارن جي وچ ۾ پاڻ ۾ تڪرار ٿي پوندو. سارنگ ۽ غم دل پاڻ ۾ وڙهندا. ان ڳالهه جي سڄي ڳوٺ ۾ خبر پئجي ويندي. انهي جي اتي به انهن جي بدنامي ٿيندي ۽. مٺل سوچيندو ته اهو جيڪو ڪجهه مون سان ٿي رهيو آهي، اهو وڏيري بالاچ خان جي ڪري ٿي رهيو آهي. هو وڏو ظالم آهي، منهنجي عزت کي ليلام ڪري ڇڏيو آهي، ڇو جو هو منهنجي ڇوڪري سان شادي ڪرڻ چاهي ٿو، پر ائين ڪڏهن مان ٿيڻ ڪونه ڏيندس. ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته ملهار به پاڻ کي مارڻ لاء تيار ٿي ويندو، ڇو جو هن جو پيء هن کي انڪار ڪندو ته تون رابيل سان شادي نه ڪندين. ملهار هن کي چوندو ته مان صرف رابيل سان ئي شادي ڪندس، منهنجي ساهه ۾ صرف رابيل ئي آهي. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته سبسڪرائب ڪندا.